Say you pushed away, and you don't even know why you gotta. في نوع من انواع المشاهد اللي يعني متى حنفهم انه ده ككه؟ متى حنفهم انه بلاش نسوي مقاطع ككه؟ ايوه، ما يعني ما حصلت كلمة ثانية افضل من ككه انه يوصف الككه ده. حبيبي، ايش تسوي؟ تنكشف؟ حبيبي، بدي اصير قريبة يمك. اوه يا الله، جد احبك. اوف يا حبيبي. اقول لك هذا ال face مالك شوية سويت. شنو، ايش بيه؟ ما ليش؟ ادري، ما ادري ايش فيه. انت عارفة صديقة عندي، اخذتي كل شيء مني حتى زوجي. سالي، مفتهم الموضوع غلط. لا، ما مفتهمة غلط، لا والله ما مفتهمة غلط. كافي عبود، okay، كافي، لا كافي، تخونوا يا على الصديقة عندي. مفتهمة غلط. لا، ما مفتهمة غلط، هاي يعني بعد ما اريدك، okay؟ وراح البيت اهلي وخلي البيت لكم، okay؟ okay. تخبط مشاعر في هذا المقطع. لا معليش، بداية المقطع تقول ايش قاعد تسوي؟ وخر عني، هي، بعدين تقول لك لا، أنا بس بكون قريبه منك، قال okay، وصار يقول اه يا الله قديش. حبيبي، ايش تسوي؟ تنكشف؟ حبيبي، بدي اصير قريبة يمك. اوه يا الله، جد احبك. هي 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 هي، ما قبل شوية تدبها، بعدين صرت تحبها. لسه الشيطان ما لحق يوسوس. بعدين هو لما يقول يا الله يديها الدور انه زوجته تدخل، يا الله يا هو تاخر الوقت. يا الله، جد احبك. اوف يا حبيبي. اقول لك هذا ال face مالك. لا، مو دخلت وبعدين شافتهم بعدين قالت لا، هي من هناك جاهزة للدور. اوف يا حبيبي. انت عارفة صديقة عندي، اخذتي كل شيء مني حتى زوجي. سالي، مفتهم الموضوع غلط. حتى زوجي. بعدين اديتها كف، لا احكيكم على الكف يا عيال، والله الكف كانت تعدل مراية سيارة. المشاهد الدرامية لما تعطي واحد كف يلف وجهه، واحيانا اذا كان الكف مرة قوي يطيح بعد الكف بعد ما يلف وجهه طبعا. هنا لا، هي سوت كل شيء حوالين الكف الا الكف، لفت وجهها ودفتها عشان تطيح. طب الكف فينه؟ هي مو عز صديقتك وخانتك مع زوجي. مرة ما اقنعني المشهد، معليش والله معليش. كافي عبود، كافي. كافي عبود، okay، كافي، لا كافي، تخونوا يا على الصديقة عندي. والله عبود ما سوى شيء. اسمعي، ترى انا شفت المشهد، انت ما كنت فيه في الغرفة، احنا كنا قاعدين، ترى ما لحق، والله ما لحق يسوي شيء. اسمعي كلام، هو بس قال لا لا لا، بعدين هي بعدين قال okay. ما ليه تصرخ على عبود اصلا؟ بيني وبينك يعني عبود شكله مو واحد متزوج ترى، شورت يعني شكله مو واحد يعني حق مسؤولية اصلا. سيبيه احسن. Say you pushed away.